الخليجية. هناك المنتخب العراقي صولة وجول بمحاولة من هنالك. نعم مشاهدينا متابعينا، المنتخب العراقي الذي وعلي الحمادي وبشار رسن، من هناك هجوم للمنتخب الهندي، تسديده وهدف اول لفائدة المنتخب الهندي في هذه الدقائق عن طريق اللاعب نورين ماهيش الذي ينطلق وبتمريره بظهر المدافعين يرسل كرة يسارية ويعطي التقدم للنمور الزرقاء. يتقدم المنتخب الهندي من هناك. نعم، منتخب متطور جدا بلمسات باتت واضحة عن طريق الكرواتي اجور ستيماك الذي قاد المنتخب قبل نورين ماهيش لاعب نادي است في شهر يناير 2024. ضربة ركنية المنتخب الهندي ولكن تشتيت بالرمي. يلعب في صفوف نادي ويمبلدون الذي يتواجد خامسا. في كرة من هناك على اليسار، تمريرة، محاولة لسود الرافدين، تسديدة صدت من هناك وتحولت إلى ضربة ركنية. بطاقة صفراء. ماذا هناك؟ ماذا هناك؟ هل هناك لمسة يد؟ نعم، في داخل منطقة الجزاء. سنشاهد، سنشاهد. نعم، يبدو لي بأن الكرة على قوس العمليات، على قوس منطقة لأسود الرافدين، يطمح من خلالها الحمادي لتسجيل الهدف الأول لأسود الرافدين. نعم، وهو هدف طبعا الأول مع أسود الرافدين. هدف أول للعراق، هدف التعديل يأتي لأسود الرافدين، يعدل الكفة بأقدام علي الحمادي بأول أهداف مع المنتخب الوطني، وبسبع مباريات يعدل الكفة ويعود بأسود الرافدين إلى التحدي، إلى المنافسة مرة أخرى بتسديدة قوية على يمين الحارس، الحارس جاي البطاقات للوصول إلى المباراة النهائي. وأيضا السلام القوي والتحية، نعم، باستفادة أكبر وأكبر، خصوصا طبعا نحن نحتك مع جانب المنتخب الهندي عن طريق اللاعب سانديش، اللاعب المدافع الذي يعتبر ثاني أكثر مشاركة في قائمة اللاعبين. ألف سلامة، ألف سلامة. تدخل من هناك، تمرير على اليسار، فرانس الذي يعرف كثيرا هذه الأرضية، خصوصا بأنه طبعا خاصة بأنه خاض مع نادي بورت تايلاند. وأيضا إلى الأمام بركلة الجزاء، يرسل كرة عالية، محاولة خطيرة، جول! الله! العارضة ترد وما زال الأسود بعرضية ولكنها تنتهي عند حارس المرمى جوربرت سينغ. خطيرة جدا كرة علي الحمادي، يطمح للثاني علي في امرور، محاولة حسين، حسين ارسلها عالية، محاولة الراس ولكن بعيدة جدا. قائم والعراق افضل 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 واخطر محاولة، لكننا نطمح للافضل، نطمح للاحسن. محاولة الحمادي للانطلاق، للمرور، ولكن الى خارج ارضية الملعب. متابعة من جانب الدفاع. علي الحمادي في اداء مميز يقدم نجم في هذه اللحظات. امير يرسل العماني، ترسل عالية، محاولة ولكن بر عدد من الوديان والسهول جبلية تقريبا. ترسل عالية بالرسلة بيمناه، محاولة راسية، ما زالت قائمة المطالبة من هنا، الذي طبعا يعاني الآن من افتقار هجومي في هذه الدقائق. Từ trong khe của Mavisai, cú đá ngay. Rất khó tin là đã có bàn thắng thứ hai dành cho các thủ Ấn Độ. Tình huống đốt lưới nhà của thủ thành bên phía Iraq, anh đã nở một nụ cười rất tươi, rất khó tin. Sau khi đã để ói bóng và đã tạo ra bàn thắng thứ hai cho Ấn Độ, thì thủ thành bên phía Iraq Hachim đã nở một nụ cười rất tươi. Chúng ta cùng xem lại tình huống hy hữu này đến với thầy trò huấn trưởng Igor. Trong thời gian gần đây, với sự lớn mạnh của 8xbet, có khá nhiều những website đã mạo danh, và để an toàn và chính thống hơn, các bạn hãy click vào một quả tạt. Bóng tới vị trí của tiền đạo mà số 7 đã giành được chiến thắng với tỷ số là 6 sao trước cao thủ U23 Guam. 375 80 rồi. Chúng ta xác định không có lỗi của các thủ xanh. Một quả tạt đánh đâu chưa được và xâm nhập của Al Hamadi, áo số 16. Lần này thì không có bất cứ một sai số nào cho pha xử lý của Hamawi. Quá tát. Khá nguy hiểm, bóng đi võ xa. Đã có một pha băng cắt bên phía các đội Iraq. Nhưng đó là cú dứt điểm đi lên chơi. Bóng rất quyết tâm. Quả tạt bằng má ngoài trên vai, một cú truy về la. Nó chỉ mang về có thể thấy rằng Iraq là những người thi đấu hiện đại. Bóng thoáng, bóng dài, rất đa dạng. Nhưng có vẻ như về con người, điểm rơi phong độ cò là không tốt. Đúng là như vậy, điều mà cho cái vai Ali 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 vẫn là góc sút mà thủ thành bên phía đội chủ nhà đã đoán được góc sút. Nhưng mà thắng vẫn ổn, vẫn đến với Hussein, Hussein không vào. Đó là số 10 bên phía cầu thủ Ấn Độ, anh đã thực hiện không thành công. Rurian vào rồi, xíu chút nữa thì đã có một tình huống không thành công nữa. Hachim, Jingan vào rồi, xíu chút nữa thì bóng đã đi vào xa. 1-0 chế độ. Ngay phải. Anan, Anan rất khôn ngoan, anh đã đánh lừa được thủ thành Sigasun. Dứt điểm. Đó chính là Hussein, tiếp tục là Hussein. Anh đã đánh lừa được thủ thành Sigasun. Lừa sư thứ tư của Ấn Độ. Vào, rất chính xác. Cú đá bằng chân phải. Rất chính xác. Tiếp tục là hướng đánh lừa cho thủ thành Singasun. Fernandez, Fernandez, Fernandez. Reza, Reza. Trận đấu của chúng ta đã chính thức. أعرف كيف أضاع الفريق هذه الفرصة المتاحة، شيء غريب، شيء خيالي بصراحة. هجمة كانت عبارة عن هدف محقق ولكنها ضاعت. كرة من جهة اليمين عند المساحة الخالية على الطرف.